الطاهرة تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى، مۇئمىن بولغان ئادەم مانا قانداق بولۇشى كېرەك؟ بىز ئەمدى بۇ قېتىمقى بۇ دەرسىمىزدە ئىمان دېگەن نېمە؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىپ كېتىپ بارىمىز. ئەمدى ئىمان دېگەن ئىسلام دىنىدا، يەنى قۇرئان ھەدىستە نېمىنى ئىمان دەيدۇ؟ بۇنىڭ ئۈستىدە ئاساس جەھەتتە توختالدۇق. ئۇنىڭدىن باشقا، ئىمانى بولغان كىشىگە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە ۋەدىلەرنى قىلغان. نېمە ئۈچۈن بۇ ۋەدىلەر ھازىرقى كۈندە بۇ مەن مۇئمىن دەۋاتقان كىشىلەرگە بولمايدۇ؟ نېمە ئۈچۈن ئەمەلگە ئاشمىدى ئۇلار؟ مانا بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى مۇئمىن بولغان كىشى قانداق بولۇشى كېرەك؟ يەنى مۇئمىن بولغان كىشى قانداق بولۇشى كېرەك ئىدى؟ نېمە ئۈچۈن ھازىر بۇ مۇئمىن بولغان كىشى، مەن ئىمانىم بار، ئىمانىم راۋۇرۇس دەيدىغان مۇشۇنداق كىشىلەرگە قاراپ باقساق، نېمە ئۈچۈن بۇلارنىڭكى ئىمانى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە دېگەن بۇ ھەدىسكە نېمە ئۈچۈن مۇۋاپىق بولمايدۇ؟ مانا بۇ ئىماننى ھەممىمىز مەلۇم، بۇ ئىنسان ئوتتۇرىغا ئەچىققان بىر يېڭىدىن ئىجادى ئەمەس. بۇ ئاللا، ئاللانىڭكى رەسۇلى ئوتتۇرىغا قويغان مۇتلەق بىر ھەقىقەت. بۇ مۇتلەق بىر ھەقىقەت. ئانداق بولغاندىكىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە مۇئمىن بولغان ئادەم مانا مۇشۇنداق بولۇشى كېرەك دېگەن توغرۇلۇق بىر قانچە ھەدىسلىرىچۇ بار. بۇ ھەدىس ناھايىتى جىق. شۇنداق بولسىمۇ شۇ ھەدىسلەرنىڭكى ئىچىدە مۇئمىن بولۇشقا تېگىشلىك، مەن مۇئمىن دەيدىغان ئادەمدە تېپىلىدىغان بىر نەچچە ئالاھىدىلىك، خۇسۇسىيەت ۋە سۈپەتلەرچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، مۇئمىن مۇشۇنداق بولىدۇ دېگەن. بىز مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. بۇنى دېيىشتىكى مەقسەت ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىن مۇشۇنداق بولۇشى كېرەككەن، مۇشۇنداق بولۇشى كېرەك دەپتۇ. ئەمما بىز بوپتۇقمۇ؟ نېمە ئۈچۈن بولالمايمىز؟ نېمە ئۈچۈن بىزدىن بۇرۇنقى ئادەملەر مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن ۋە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا شۇ مۇئمىنلار مۇشۇنداق بولۇشى كېرەك دېگەن سۈپەتتە سۈپەتلىگەن. بۇلار شۇنداق بولدى، بىز نېمە ئۈچۈن بولالمايمىز؟ نېمىشقا بولالمىدۇق؟ نېمە ئۈچۈن بولالمايمىز؟ بولالمايدىغان ئىشمۇ؟ شۇنداق تەس ئىشمۇ؟ بۇ قانداق ئىش؟ بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مانا ھەدىسنىڭ ئۈستىدە مۇئمىنلار قانداق بولۇشى كېرەك دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرى بار. مانا بۇ ھەدىسنىڭكى ئۈستىدە توختىلىمىز. شۇ ھەدىسنىڭكى قاتارىدا سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلغان ھەدىس بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇل قەيس دېگەن ئاشۇ قەبىلىدىن كەلگەن بىر قانچە بىر ئۆمەكلەر بارتى. شۇ ئۆمەكلەرگە شۇنداق دېگەن: مەن سىلىنى تۆت خىل نەرسىگە بۇيرۇيمەن. بىرىنچى، ئاللانىڭكى يالغۇز ئىكەنلىككە ئىشىنىشىڭلار كېرەك، دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمان دېگەن نېمە، بىلەمسىلەر؟ دېگەن. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىنلا جاۋاب بېرىپ، مەن ئىمان دېگەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر زات يوق دېگەنلىككە گۇۋاھلىق بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇش، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇرۇش دەۋرى بولۇۋاتقان بولغاندىكىن، ئولجا ئېلىنغان مالنىڭكى ئۆزىدىن مانا بەشتىن بىرنى شۇ ئۆزىنىڭكى تېگىشلىك ھەققە جايلىرىغىچۇ بېرىش. مانا بىز بۇنى نېمە دەيمىز دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن، ئىمان مۇشۇ بولىدۇ دېدى. ئانا ئوغۇلنى قاراپ باقىلى. ناماز ئوقۇيدىغان، زاكات بېرىدىغان، مانا ھەج قىلىدىغان، شۇنىڭدەك ئاللانىڭكى بار دېگەنلىككە ئىشىنىدىغان ئادەمنىڭ خېلى جىق. ۋە ئۇنىڭدىن باشقا مەن مۇئمىن دەپ يۈرۈپ ناماز ئوقۇمايدۇ، زاكات بەرمەيدۇ، روزا تۇتمايدۇ. بۇنى مۇئمىن دەيمىزمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىن دېگەن، ئىمان دېگەن مانا مۇشۇ دېدى. ئىمان دېگەن مۇشۇ دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدا بار، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. ئىمان 70 نەچچە شاخ بولىدۇ. شۇ 70 نەچچە شاخ ياكى 60 نەچچە شاخ بولىدۇ دەپ، بۇ ئىماننىڭكى ئەڭ يۇقىرىسى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئاغزىچە دېيىش، دىلىدا ئىقرار، تەستىق قىلىش. مانا بۇ. بۇنىڭكى ئەڭ تۆۋىنى، مانا ئەڭ تۆۋىنى يولدا بىر خەققە ئازار بېرىدىغان، خەقنىڭكى مېڭىشىگە توسقۇنلۇق قىلىدىغان، بىرەر بىر يەرگە زىيان يەتكۈزىدىغان مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇ يولدىن ئۇ نەرسىنىچۇ ئېۋېتىش. مانا بۇ ئىماننىڭ ئەڭ تۆۋەن دەرىجىسى دەيدۇ. مانا شۇنداق نەرسىنى ئېۋاتقانلىقنىڭكى ئۆزى بۇ ئىمان دەيدۇ ئەمدى. شۇنىڭدەك ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ۋەل ھايائۇ شۇبەتۇن مىنەل ئىمان. مانا ھايا ئىماننىڭكى بىر پارچىسى دەيدۇ. يەنى ھايا قىلىش، يەنى ئاللادىن ھايا قىلىپ، ئەمدى بىز ئاللا بار، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرۇۋاتىدۇ، مۇراقىب مۇشۇنداق قاراپ تۇرۇۋاتىدۇ دېگەن ئىمانىمىز بولغاندىكىن، ئاللا شۇنداق قىلىپ تۇرۇۋاتقاندىكىن، شۇ ئاللادىن ھەر قانداق سۆز، ھەرىكەت، قىلىقلىرىمىزدا بىز ھاياچۇ قىلىمىز. قاندىكى دەرھال ئاللا بۇيرۇغان ئىش بولغان بولسا دەرھال قىلىمىز. توسقان ئىش بولغان بولسا، ئۇنى دەرھالچۇ ئۇنى قىلمايمىز. مانا بۇ ھايا دېگەن بۇ بولىدۇ ئەمدى. ھايا دېگەنچۇ بۇ بولىدۇ. مانا بۇنداق بولۇشنىڭكى ئۆزى، مانا بۇمۇ، نېمە، ئىماننىڭكى مانا بىر قىسمى دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە شۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بىز قاراپ باقىلى. يولنىڭكى ئۆزىدە بىر ئادەمگە ئازار بېرىدىغان تىكەن چاغلىق ياكى كىچىككىنە ئەخلەت يا ياغاچ ياكى بىر نەرسە بولىدىكەن تاشتەك، شۇ نەرسە ئەگەر ئاشۇ يولدىن ئۆتىدىغان بىر ئادەمگە زىيان يەتكۈزىدىغان، زەرەر بېرىدىغان نەرسە بولسا، ئۇنى ئېلىۋېتىش كېرەك. بۇ ئېلىشنىڭكى ئۆزى مۇئمىنلىقنىڭ سۈپىتى. مۇئمىنلارنىڭ سۈپىتى دەيدۇ. ئازار بېرىشكە بولمايدۇ. ئازار بېرىشكە سەۋەب بولۇپ قالسا ئانىڭغا دەيدۇ. چۈنكى سىزنىڭكى مۇئمىن، يەنە بىر بۇرادىرىڭىز، ئۇ يەردە نېمە ئۇ سىزنىڭكى بۇرادىرىڭىز. سىزنىڭكى بۇرادىرىڭىز بولغاندىن كېيىن ئۇنىڭغا سىز قاراپ تۇرۇپ ئىككىنچى قېتىم بىر ئادەم مۇئمىن بۇرادىرىڭىز كېلىپ قالسا، ئۇ يەرگە دەسسەپ ياكى نېمە قىلىپ زەرەر يەتكۈزۈشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن مۇئمىن، مۇئمىننىڭ بۇرادىرى بولغاندىن كېيىن بۇ زەرەرگىچۇ ئۇرماسلىقچۇ كېرەك. مانا ئەڭ تۆۋەن ئەخلاق جەھەتتە مۇشۇنى دەۋاتىدۇ ئەمدى. بىزدە مۇشۇ بارمۇ؟ بىز قانداق قىلىۋاتىمىز؟ مۇئمىن، مۇسۇلمان بۇرادىرىمىزگە ئۇ يولدىكى زىيان يەتكۈزگەن نەرسىنى ئېلىش تۈگۈل، شۇنداق نەرسىنىچۇ قىلىۋاتىمىز. چېقىۋاتىمىز. ھە؟ مۇسۇلمان، مۇئمىن بۇرادىرىمىزنى كاپىرلارغا، خىتايلارغا ۋە ئۇنىڭدىن باشقا دىن دۈشمەنلىرىگە ئۆزىمىزنىڭكى كىچىككىنە پايدىسى ياكى مەنپەئەتى دەپ، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ ناماز ئوقۇدۇم ۋە ھاكازا دەپ يۈرۈپ، ئاشۇنداق زەرەرگىچۇ ئۇرۇۋاتىمىز، چېقىۋاتىمىز، ئاشۇنى مانا زىيانغىچۇ ئىشلىتىۋاتىمىز. بۇ قانداق بولىدۇ بۇ؟ ئۇنىڭكى ئەخلاقى، مۇئامىلە، ھەر قانداق تەرەپتىن ئارقىدىن گەپ تېپىش، ئابرۇيىنى چۈشۈرۈش، ئىناۋىتىنى چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان زەرەرنىچۇ قىلىۋاتىمىز. زەرەر قىلىشتا تۈگۈل تېخى، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ماللىرىنى ئوغلايمىز، ئۇنى ئالدايمىز، ئۇنى قورقۇتىمىز، ۋەدىمىزگە ۋاپا قىلمايمىز، شۇ ئارقىلىق مالنى ئېلىۋالىمىز. تېخى ئۇمۇ يەتمىگەندەك، مەن مۇئمىن دەپ تۇرسىمۇ ئۇنماي، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسىمۇ ئۇنماي ئاپىرىپ ئۆلتۈرىمىز. بۇ ئىمانمۇ ئەمدى؟ ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ ئىمان شۇنى تەلەپ قىلامدۇ؟ مۇشۇ ئىشنى تەلەپ قىلامدۇ؟ بىز ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزىمىزدىكى بۇ ئىماننىڭكى ئۆزىنى بىر قەدەر بىر ئويلاپ بېقىشىمىزچۇ كېرەك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ئىماننىڭكى شاخچىلىرى 70 نەچچە بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ ئىمان 70 نەچچە بولىدۇ دەپ مۇئەييەن ساندىچۇ دېگەنلىك ئەمەس. ئۆلىمالىرىمىز دېيىشىچە، يەنى ئىمانى بار كىشىنىڭكى ئۆزى ئەخلاقى، يەنى سۆز، ھەرىكەت، مۇئامىلە، قىلىقلىرىنىڭكى ھەممىسىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، شۇنى نېمە قىلىدۇ، شۇ بويىچە ئەمەل قىلىدۇ دەيدۇ. بۇ ناھايىتى جىق ئەمدى. سۆزىمىزدە، مۇئامىلىمىزدە، ھەرىكىتىمىزدە، مانا، قارىشىمىزدا، گەپ قىلىشىمىزدا، مانا ھەممىسى قۇرئاندا نېمە دەپتۇ، شۇ بويىچە ئەمەل قىلىمىز. ھېلى بىرسى ۋارقىراۋاتقان، ئالىيىۋاتقان، تىللاۋاتقان مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ئازار بېرىۋاتقان، ئاشۇ كىچىككىنە پايدا ئالىمەن دەپ ئۇنىڭ زەرەرگىچۇ، زەرەر يەتكۈزۈۋاتقان، زەرەرگە ئىشلىتىۋاتقان، ئالداۋاتقان، قويۇۋاتقان. بۇ قانداق قىلىپ بۇ ئىمان بار دېگىلى بولىدۇ ئادەمنى؟ يا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ھەدىسى يالغان، ياكى بىزنىڭكى ئىمانىم بار دەپ، مۇسۇلمانلارنىڭكى، مۆمىنلارنىڭكى سېپىنىڭكى ئىچىگە كىرىۋېلىپ، مۇشۇنداق ئىشنى قىلىپ، مەن مۆمىن دېيىشىمىز، ئۇ نېمە؟ ئۇ يالغان بولىدۇ. ئىككىسىدىكى بىرسى جەزمەن بۇ يەردە نېمە ئۇ؟ يالغانلىق. ئەمدى يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە شۇنداق دەيدىكى، مۆمىن بولغان كىشىلەرگە بولۇشقا تېگىشلىك سۈپەت ئۈستىدە توختىلىپ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من ولده ووالده والناس أجمعين دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: سىلىنىڭ بىرىڭلار، يەنى سىلىنىڭ بىرىڭلار مېنى مۆمىن بولالمايدۇ. شۇ بىرىڭلار، شۇ بىرىڭلارغا مەن، شۇ بىرىڭلارنىڭكى بالىسى، ئاتا-ئانىسى، پۈتۈن ئىنسانىيەتتىن مەن شۇ ئادەمگە ياخشى كۆرۈلمىگۈچە، ياخشى كۆرۈلمىگۈچە ئۇ بىرىڭلار مۆمىن بولالمايدۇ دەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى مەندىن باشقا ئاتىسى، ئاپىسى ۋە ئادەملەرنى ياخشى كۆرۈپ، شۇ ئادەمنىڭكى سۆزى ياخشى، شۇنىڭكى رازىلىقىنى ئالمىسام بولمايدۇ دەپ، مېنىڭكى سۈننەتلىرىم، مېنىڭكى بۇيرۇغان ئەمر پەرمانلىرىمنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ، ياكى بۇ 1400 يىلنىڭ ئالدىدىكى ئىش ھازىر ئەمەلگە ئاشمايدۇ، ھازىر زامانى ئەمەس دەيدىغان مۇشۇنداق ئىش بولىدىكەن، بۇ مۆمىن بولالمايدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن مەن مۆمىن دەپ يۈرۈپ يۈرگەن مۇشۇ مۆمىن مۇسۇلمان مىللىتىمىزنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىشلار، مۇشۇنداق كىشىلەر ناھايىتى جىق. مۇشۇنداق ناھايىتى كىشىلەر جىق. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنى ئوقۇسۇن، تەبلىغ قىلسۇن. مۇشۇ تەبلىغ قىلغان، ئوقۇپ بەرگەن، تەبلىغ قىلىپ يەتكۈزۈپ بەرگەن ئادەملەرنى ياخشى كۆرمەيدىغان، شۇنداق سورۇنلارنى مېنى ياخشى كۆرمەيدىغان، بارغىلى ئۇنىمايدىغان. بۇ نېمە بۇ؟ نېمە ئۈچۈن بارمايدۇ ئەمدى؟ بۇ ياخشى كۆرمەسلىك بۇ. ياخشى كۆرمەسلىك. ياخشى كۆرۈش دېگەن نېمە؟ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرگەنلىكنىڭكى ئۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا، نېمە ئىشنى قىلسا رازى بولىدىكەن دەپ، شۇ ئىشنى ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر قىلىدۇ ئەمدى. بۇ يەردە ھەممىنى شۇنى قىلىڭ دېمەي، كۈچىڭ يەتكەن قەدەر قىلىدۇ ئەمدى. بۇ يەردە رەسمىي سەت كۆرۈپ قىلماسلىقنىڭ ئۆزى دىنغا چىقىرىدۇ ئەمدى، دىندىن چىقىرىدۇ. كېرەك كۆرۈش ياكى زاڭنى قىلىشنىڭ ئۆزى. ئەمما بۇ يەردە ئىنسانلىق سۈپىتى بىلەن، مەسىلەن، بۇ يەردە ئاتىسى ياكى ئاپىسى يا بالىسى دەيلى، بىر ئىشنى قىلىشقا بۇ يەردە بۇيرۇپتۇ، شۇ ئىشنى قىلىش كېلىپ قېپتۇ. ئۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ قىلماڭلار يا قىلىڭلار دېگەن بىر ئىشى باركەن. ئەمما بۇ باشقا ئادەملەر، ئاتىسى يا ئادەملەر ئۇنىڭكى قارشىسى ئىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە قانى ئىجرا قىلىش كېرەك؟ قانى ياخشى كۆرۈش كېرەك؟ بۇ يەردە بەلگىلىنىدۇ، بۇ يەردە ياخشى كۆرۈش دېگەن بۇ، بۇ يەردە ئىجرائات، بۇ يەردە. ياخشى كۆردۈم دەپ، ئۇ ھېچقانداق بىر ئەمەلىي سۈننەتكە ئەمەل قىلماي تۇرۇپ، بۇ يەردە جىممىدە تۇرۇپ، كۆڭلىمىزدە مەن ياخشى كۆردۈم دەپ تۇرۇش، ئۇ ئەمەس. ئۇ خىيالىي، ئۇ مۇرجى، ئۇ مۇرجىئە قەبىلىسىنىڭكى ئىشى. ئەمەلىيەت كېرەك ئەمدى. ئەمەلىيەت كېرەك. يەنە ئاتاڭ سېنىڭكى، مەسىلەن، ناماز ئوقۇما دەپتۇ، يا سۈننەت ئوقۇما، يا بىر ئىشنى قىلما دەپتۇ، سۈننەت دەرىجىلىك بىر ئىشنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشنى قىل دەپتۇ. قان بولسا قانداق قىلىش كېرەك؟ دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىنى قىلىپ قويۇپ، ئاتىمىزنىڭ گېپىگە ئۇنىمايمىز. ئاتا-ئانىنىڭ گېپىگە ئۇنىماسلىق كېرەك. بۇ يەردىكى ئاتا-ئانىنىڭكى گېپىنىڭكى ئۆزى بۇ يەردە ئۆلچەم بار. شۇ ئاتا-ئانا تۇغقانلارنىڭكى بۇيرۇغان شۇ ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭكى بۇيرۇغان ئەمر مەرۇپ، يەنى مەرۇپ بولغان، شۇ بۇيرۇغان ئىشنىڭكى دائىرىسىنىڭكى ئىچىدە بولسا، ئاندىن كېيىن بۇ يەردە ئۇ ئاتا-ئانىمىزنىڭ گېپىگە ماقۇل دەپ ماڭىمىز. بۇنداق قىلىۋېتىشنىڭكى ئۆزى، ئەگەر ئۇنداق بولۇپ قالسا، بۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتا-ئانىڭىزغا سىز قارشى تۇرۇپ، ئۇرۇپ، ئۇنداق قىلىپ، خىزمىتى قىلىپ، ئاتا-ئانىڭىزدىن ۋاز كېچىڭ دېگەنلىك بولمايدۇ. بۇ ئۇمۇ خاتا ئەمدى. چۈنكى سىزنىڭ ئاتا-ئانىڭىز ئەگەر نېمە بولسىمۇ، بۇ توغرىلىق بىر قانچە ھەدىس، دەرستە توختالدۇق. ئۇ كاپىر بولسىمۇ، مۇشرىك بولسىمۇ، سىز بۇ دۇنيادا ناھايىتى ياخشى ئاتا-ئانىلىق ھۆرمىتىنى قىلىپ، خىزمىتىنى قىلىپ، بېقىپ مۇشۇنداقچە ئۆتىسىز. بۇ ئۆتىسىز. بۇ ئىش شۇ، بۇ. ئەمدى يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر ھەدىسى بار. يەنە بىر قانچە ھەدىس. يەنە شۇ ھەدىستە، يەنە شۇنداق دەيدۇ، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: «ئەكمەلۇل مۇئمىنىنە ئىمانەن ئەھسەنۇھۇم خۇلۇقەن.» مۇئمىنلارنىڭكى ئىمان جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنى، مانا، ئۇلارنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىدۇر. يەنى مۇئمىنلارنىڭكى ئىمان جەھەتتە ئەڭ كامىل، مۇكەممەل، تولۇق ئىمان ئېيتقىنى، يەنى تولۇق ئىمانى باركەن ما ئادەمنىڭ دېگىنى، شۇ ئادەمنىڭكى ئەخلاقى نەقەدەر گۈزەل بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئىمانىنىڭكى نەقەدەر كامىل، مۇكەممەل، تولۇق، 100% ئىمانچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ، ئانداق بولغاندىن كېيىن بىز ئۆزىمىزنىڭكى ئەخلاقىغا قاراپ باقىلى. ھازىر مۇئمىن، مۇسۇلمان دېگەن شۇ رايوندىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىغا قاراپ باقىلى، ئەخلاقلىرىغا. قانداق ھالەتكە بېرىپ كەتتى؟ يالغانچىلىق، ئالداش، ئۇرۇش، تىللاش، خارلاش، ئوغرىلاش، مانا پۈتۈن ناچار ئەخلاقنىڭكى ھەممىسى بۇ يەردە ياڭراپ كەتتى. ۋاھالەنكى، ئۇلىغا دەپ باقساق، مەن مۇئمىن دەيدۇ ئەمدى. مەن مۇئمىن دەپ ئۆزىنىچە داۋا قىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئىمانى كامىل بولغان كىشىنىڭكى ئۆزى ئەخلاقى گۈزەل بولىدۇ دەيدۇ. ئىمانى كامىل بولمىغان كىشىنىڭكى ئەخلاقى ناچار بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز، مانا، ئۆزىمىزدىكى ئەخلاقىنى، سۆزىمىزدىكى ئەخلاقىمىزنى، مۇئامىلىمىزدىكى، ھەرىكىتىمىزدىكى مۇشۇ ئەخلاقنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بىر ئويلىنىپ بېقىشچۇ كېرەك. زادى مېنىڭ ئەخلاقىم قانداق دەپ. بىر مىللەتنىڭكى ساپاسىنىڭكى قانداق بولۇشى شۇ مىللەتنىڭكى ئەخلاقىغىچۇ باغلىق. ئەخلاقى قانچە گۈزەل بولغانچە. ئەمدى بۇ يەردە ئەخلاقنى گەپنى سىلىق سىپايى قىلىپ، شۇنداق يۇمشاق دەسسەپ، يۇمشاق ھەرىكەت قىلىشنىڭكى بۇ ئەخلاق ئەمەس. بۇ ئەخلاق دېگەن شۇنداق قىلىش بىلەن بىرلىكتە، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە بۇيرۇپتۇ، ئالدى بىلەن مۇھىم بولغان ئەمەل، پەرز ئەمەللەرنى قىلىش. ئۇ پەرز ئەمەللەرنى قىلماي، ئۇ ۋاجىپ، سۈننەت، ئۇنى قىلماي، ھارام بىلەن ھالالنىڭ پەرقى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەخلاققا دېگەن ئۇنداق بولمايدۇ. بۇ يەردە دەۋاتقىنى پەرز ئەمەللەرنىڭكى ھەممىسىنى قىلىسىز، ۋاجىپ بولغىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەخلاقىڭىز مۇشۇنداق دەرىجىدە بولىدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئەخلاقىڭىز شۇنداق گۈزەل بولسا، ئاندىن كېيىن سىزنىڭ ئەمىلىڭىز، مانا ئىمانىڭىز گۈزەل بولغان، كامىل بولغان بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنە بىر ھەدىسىدە ئۇبادەت ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس، بۇ ھەدىسنى ئىمام تابرانى رىۋايەت قىلغان. مانا بۇ زات شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: «ئىننە ئەفزەلەل ئىمانى ئەن تەئلەمە ئەننەللاھە مەئەكە ھەيسۇما كۇنتە.» پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: ئىماننىڭكى ئەڭ كاتتىسى، ئۇلۇغى، سەن نەدىلا بول، ئاللا مەن بىلەن بىللە دېگەننىچۇ بىلىش دەيدۇ. مەن مەيلى ئۆينىڭ ئىچىدە بولاي، بازاردا بولاي، يەتتە قات يەرنىڭ تەكتىگە كىرىپ كېتەي، تۆپىگە چىقىپ كېتەي، ئاللا نەدە بولىدىكەن، مەن بىلەن بىللە دېگەنلىكىنى ئۇ ئادەم بىلگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئىمانى ئەڭ كاتتا ئۇلۇغ ئىمانچۇ بولغان بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر ھەدىسىدە نومان ئىبن بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى. شۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بۇنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. مەسەلۇل مۇئمىنىنە فى تەۋاددۇھىم ۋە تەراھۇمىھىم ۋە تەئاتۇفىھىم كەمەسەلىل جەسەدىل ۋاھىد ئىزەشتەكا مىنھۇ ئۇزۋۇن تەدائا لەھۇ سائىرۇل جەسەد بىل ھۇمما ۋە سەھەر. دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدۇ. مۇئمىنلارنىڭكى مەسىلى، يەنى مۇئمىنلارنىڭ مۇئمىنلار بىلەن بولغان ئوتتۇرىدىكى شەكلى، يەنى ئالاقە شەكلى شۇنداق بولىدۇكى، ئۇلارنىڭكى ئوتتۇرىدىكى بىر-بىرسىنى مانا ياخشى كۆرۈش، بىر-بىرسىگە رەھىمدىل بولۇش، بىر-بىرسىگە مايىل بولۇش، داۋاملىق ياخشى كۆرۈپ، بىرسى ناھايىتى ئاپئاق-چاپئاق بولۇش، مۇشۇ جەھەتتىكى مۇئمىنلارنىڭكى بىر-بىرسىگە بولغان مۇشۇ شەكلى گويا بىر بەدەنگە ئوخشايدۇ دەيدۇ. بىر ئادەمنىڭ بەدەن، بىر پۈتۈن بەدەنگە ئوخشايدۇ دەيدۇ. قاچانكى مانا شۇ، مانا بەدەندىن بىر ئەزا ئاغرىپ قالغان بولسا، يەنى ئاغرىغان بولسا، بەدەننىڭكى قالغان ئەزالىرىنىڭ ھەممىسى شۇ يەردە دەردلىك بولىدۇ دەيدۇ. دەردلىك بولۇپ، بىر قول ئاغرىپ كەتسە، پۈتۈن بەدەننىڭ ھەممە يېرى ئاغرىپ، بۇ يەردە ئۇمۇ ئىش قىلماي، ھەرىكەت قىلمايدۇ. شۇڭا بىر ئادەمنىڭ بىر يېرى ياكى كۆز ياكى بولمايدۇ، چىشتەك ياكى بۇ قولى بىر يەر ئاغرىپ كەتسە، ئۇ ئادەم ئىش قىلالمايدۇ. نېمە ئۈچۈن ئىش قىلالمايدۇ؟ چۈنكى ما يەردىكى ما نەرسە ئاغرىپ كەتكەندىن كېيىن قالغان ئەزانىڭ ھەممىسى مەنمۇ ئاغرىۋالدىم دەپ ئۇ يەردە ھەرىكەت قىلغىلى بولمايدىغان گەپ. بولمىسا بۇ بارماقنىڭ بۇ يەردە ئاغرىشى بىلەن باشقا ئەزانىڭكى نېمىسى يوق. ھەممىسى بۇ يەردە ئۆز-ئۆزىنىڭ ئىشىنى قىلىدۇ. لېكىن ھەممىسىنىڭكى مەركىزى بۇ يەردە نېمە؟ بىر. ھەممىسىنىڭكى ئاساس مەركەز بۇ يەردە نېمە؟ نېرۋا. شۇ نېرۋىغا مەركەزلەشتۈرگەندىن كېيىن، شۇ نېرۋىغا دەرھال يەتكەندىن كېيىن، ھەممىسىنىڭكى شۇ يەردە چېتىلغاندىن كېيىن، شۇ يەردە ئاغرىپ كەتكەن، ھەممە يېرىمىزنىڭكى، ۋاي، بىزنىڭمۇ ئاغرىپ كەتتى دەپ تۇرىدىغان گەپ. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بەزگەك ۋە ئۇيقۇسىزلىق بىلەن. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر قاراپ باقىلى، مۇئمىن مۇئمىنلار بىلەن بولغان ئوتتۇرىدىكى مۇناسىۋەت قا دەرىجىگە باردى؟ قا دەرىجىگە باردى؟ بىر مۇئمىن بىر مۇئمىنگە ئازار يەتسە، خاپا بولسا، خاپىلىق تارتىپ قېلىشنى ئارزۇ قىلىپ، شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بۇ كىشىلەر بار، ئۇنىڭ ئۈچۈن خوش بولىدىغان بۇ كىشى بار. ۋاھالۇكى، شۇ كىشىگە قاراپ باقساق، ئۇ كىشىنىڭكى ئۆزى مېنىڭكى ئىمانىم بار دەيدۇ. مېنىڭ ئىمانىم بار دەيدۇ ئەمدى. ھەتتاكى ئۇ يەتمىگەندەك قىلىپ، ھەتتا مۇشۇ دۇنيانىڭ ئۈچۈن پۈتۈن ئازاب-ئوقۇبەتنى ھەممىنى ئۇنىڭ قىلىپ، ئاخىرىدىن بۇنىڭكى بارىدىغان يېرى تېخى بۇ دۇنياغا بارماي دوزاخ دەپ دوزاخ پىچىۋاتىدۇ تېخى. مۇشۇ پېتىم ئۆلۈپ كەتسۇن، ئاشۇ ئوتتا كۆيسۇن دەپ. ئەي، بۇ مۇئمىن مۇئمىننىڭكى بۇ قىلىقىمۇ بۇ؟ بۇ قانداق بۇ؟ ھەتتاكى ئىنساننىڭ قىلىقىمۇ؟ يەنى دوزاخقا كىر دېگەن گەپ، بىر ئادەم تىرىك ھازىر مۇشۇ يەردە كۆيۈۋاتىدۇ ئوتتا دېگەن گەپ. جانلىق بىر نەرسىنىڭكى مۇشۇ يەردە ئوتتا كۆيۈپ تۇرۇۋاتقان ھالىتىنى بىر ئادەم كۆرسە، مۇسۇلمان مۇئمىنلار ئەمەس، نورمال بىر ئادەم كۆرسە چىداپ تۇرالمايدۇ. بىزنىڭ ئىشىمىز، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن كىشىلەرنىڭ ئىشى مۇشۇ بولامدا؟ جەھەننەمگە ھايدىدۇق، ھە، دوزاخقا ھايدىدۇق، دوزاخقا كىرىدۇ دەپ. بۇ شۇنداق ئىشمۇ؟ بىز ئىنسانلىق قەلبىمىز رەھىمدىللىك بولۇش، رۇھەمائۇ بەينەھۇم دېگەن نە كەتتى ئەمدى؟ بۇ نە دەرىجىگە بېرىپ كەتتى؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان مۇشۇنى تەلەپ قىلامدۇ؟ يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدا بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىن بىلەن مۇئمىننىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەت شۇنداق دەۋاتىدۇ. المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا وشبك بين أصابعه دەيدۇ. مۇئمىن مۇئمىنغا نىسبەتەن گويا بىناغا ئوخشايدۇ دەيدۇ. بىر بىناغا ئوخشايدۇ دەيدۇ. شۇ بىنانىڭكى بەزىسى بەزىسى چىڭىتىدۇ دەيدۇ. مەسىلەن، بىنانى سالساق، ھەر بىر كېسەك، بىر كېسەك نېمە قىلسا، بىر-بىرسى چىڭىتىدۇ ئەمدى. مانا تەھتىدىكى تۆپىنى، تۆپىدىكى مۇشۇنداق، مۇشۇنداق قىلىدۇ. مۇئمىنلارمۇچۇ؟ مۇئمىنلار جەمئىيىتى ئۆز ئوتتۇرىسىدىكى بولغان جەمئىيەت مۇشتاق بولىدۇ، زىچ. بىر-بىرسىگە مۇستەھكەم، مۇشتاقچۇ بولىدۇ. مۇشۇنداق بىنادەك بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەقىقىي مۇئمىن بولىدۇ دەيدۇ. ئەسلى مۇئمىننىڭكى شەكلى مانا بۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بارماقلىرىنىڭ ئوتتۇرىسىنى مۇشۇنداق نېمە قىلدى؟ كىرىشتۈردى دەيدۇ. مۇشتاق بولىدۇ مۇئمىن دەيدۇ. ھازىر قانداق بولىدۇ مۇئمىنلار؟ مەن مۇئمىن، ئىمانى بار دېگەن كىشىلەر قانداق بولۇۋاتىدۇ؟ مۇشۇنداقچۇ بولۇۋاتىدۇ. ھازىر بۇنداق ئەمەس، مۇشۇنداق. بۇنداق ئەكەلگىلى بولمايدۇ. ھېلى ئۇ جامائەت، ھېلى بۇ پىكىر، ھېلى بۇچى، ھېلى ئۇچى، ھېلى بۇچى. ئىسلام دىنىدىكى، ئىسلام دۇنياسىدىكى بولغان مۇشۇنداق مەزھەپ، فىرق ۋە ئۇنىڭدىن باشقا ئازغۇن پىكىرلەرگە قاراپ باقساق، قانچىلىك بار ئەمدى. ئىككى مۇئمىن بىر يەرگە كېلەلمەيدۇ يا. نېمە ئۈچۈن؟ كىچىككىنە بىر پىكىر ئوخشىماسلىقى يا كۆز قاراش ئوخشىماسلىقى. بۇ ئۇ ئىشنىڭكى ئۆزى، ئۇ مۇئمىننى ئۇنداق دۈشمەنلىككە ئاپىرىدىغان ئىشچۇ ئەمەس ئۇ. بۇ ئەمەس. بۇلار قانداق بولىدۇ؟ بىر پۈتۈن بولىدۇ، بىناغا ئوخشاش بولىدۇ. بىنا چىڭ مۇستەھكەم بولغاندىن كېيىن ھەر قانداق بوران، چاپقۇن، يامغۇر، قار يېغىپ كەتسۇن، ئۇنداق نەرسە ئۆينىڭ ئىچىدە تۇرغانلىقىغا ھېچقانداق تەسىر قىلالمايدۇ. مۇئمىنلار شۇنداق بولالماپتى ھازىر. ھەممىسى پارچە-پارچە بوپتۇ، ئەتراپتىن كەلگەن شۇ بوران، چاپقۇن، يامغۇرنىڭ ھەممىسى تەرەپ-تەرەپتىن كىرىپ، ئىچىدىكى ۋەيران قىلىپ، ئىچىدىكى نەرسىنى ھەممىنى يوق قىلىپ، ئۆلتۈرۈپ، بايلىقنى ئېلىپ، مۇشۇنداق خاتىرجەمسىز قالغان ھالەتكە ئەكىۋاتتى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن مەن مۇئمىن بار، مېنىڭ ئىمانىم بار دەپ، مانا مۇشۇنداق داۋا قىلىۋاتقان كىشىلەر بۇنداق ھالەتتە بولىدۇ؟ نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ بۇ يەردە مۇئمىننى سۈپەتلەپ؟ يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: المؤمن مرآة المؤمن، المؤمن أخو المؤمن، يكف عنه ضيعته ويحوطه من ورائه. مۇئمىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: مۇئمىن مۇئمىنغا نىسبەتەن ئەينەككە ئوخشايدۇ دەيدۇ. يەنى ما مۇئمىن، ما مۇئمىن بىر-بىرسىگە ئەينەك. يەنى ئەينەك بولۇپ، بۇ مۆمىن، ما مۇمىنغا قاراپ ئۆزىنىڭكى خاتالىقىنى بۇ يەردە تونۇيدۇ. ما مانىڭ خاتالىقىنى تونۇيدۇ، بۇ مۇنىڭ خاتالىقىنى دەپ بېرىدۇ، بۇ بۇنىڭ خاتالىقىنى دەپ بېرىدۇ. يەنى مۆمىن بۇرادەر ئىككىسى بىر-بىرسىگە قاراپ، سېنىڭ ما خاتالىقىڭ باركەن، ماچۇ ئوخشىمايدىغان يېرىڭ باركەن، سەن خاتا كېتىپتۇ، توغرا بولماپتۇ دەپ مۇشۇنداق قىلىدىغان خۇسۇسىيەتكە ئىگە دەيدۇ مۆمىنلار. ھازىرچۇ؟ ھازىر بىر ئادەمنىڭكى ئاشۇنداق كىچىككىنە خاتانى ئۆزىگە دېگىلى بولمايدۇ يا. ھازىر دېگىلى بولمىسا، ھازىر قوپۇپ، قىزىرىپ، ئاشۇ تاتىرىپ، ئاشۇ شۇ سورۇننىڭ ئۆزىنى ۋەيران قىلىۋاتىدۇ، يەنى كىچىككىنە بىر مەسىلىدە. ھە، بوپتۇ، مەندە بىر شۇ خاتالىق بارمىكەن؟ ھە، بوپتۇ، خاتالىق بولسا مەن تۈزىتەي دەيدىغان ھالەتتىچۇ بولۇشى كېرەك، يەنى. بۇنى بولۇشى كېرەك. ئەسلى مۆمىن، مۆمىن ئەسلى ئەينەك. ئەينەك. ئەينەك بولغاندىن كېيىن، مۆمىن شۇنداقلا قاراپ دەپ بەرسە، ھە، مېنىڭ خاتالىقىم باركەن دەپ تونۇش كېرەك. ئەمما بۇنى يامان مەقسەتتە، غەرەزلىك ھالەتتە دېگەن بولسا، بۇ ئۇنىڭدىن باشقا ئەمدى. خالىس بولغان بولسا، ھەر بىر ئىشنىڭكى، خالىس دېگەن بولسا، ئۇ باشقا. بۇ يەردە دىققەت قىلىشقا يەنە بىر ئىش بار. ھەر ئىشنىڭكى ئورنى بار، يېرى بار، شۇ يەردە قىلىش كېرەك. ئۇ يەردە جامائەت بىلەن مۇنداق قىلىپ قالسا، ھەر قانداق بۇ دەۋەتنىڭ ئۇسۇلىچۇ ئەمەس. بۇنىڭغا بىر نېمە قىلىش كېرەك، دىققەت قىلىش كېرەك. مانا مۆمىن مۆمىننىڭكى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مۆمىن مۆمىننىڭكى بۇرادىرى، قېرىندىشى دەيدۇ. مۆمىن مۆمىننىڭكى نېمىسى؟ قېرىندىشى. قېرىندىشى بولۇپ، مانا مۆمىن مۆمىننىڭ قېرىندىشى بولغاندىن كېيىن، ئۇ مۆمىن شۇ مۆمىن بۇرادىرىنىڭكى ئائىلە بەلۋاقىلىرىنى پۈتۈن يامانلىق ئىش كېلىدىكەن، ئۇنىڭدىن توسىدۇ. شۇنىڭدەك بۇ مۆمىن يەنە بىر مۆمىن بۇرادىرىنىڭكى ئۆزىنى ئۇ مۆمىننىڭكى ئارقا تەرىپىدىن قوغدايدۇ. ئارقا تەرىپىدىن گەپ قىلىپ، ئۇ ئورەك كوراپ، ئۇنى نېمە قىلىۋاتىمەن دەپ غەيۋەت شىكايەت قىلىپ، ئۇنى چېقىپ، كاپىرلارغا ئۇنداق ئىشچۇ قىلمايدۇ. مۆمىن مۇشتاق بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز شۇنداق بولدۇقمۇ؟ بىزدە ئىمان بارمىكەن؟ ئەمدى يەنە بىر ھەدىستە مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ھەدىسى، مانا ئىمام ھاكىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: «لەيسەل مۇئمىنۇ ئەللەزى يەشبەئۇ ۋە جارۇھۇ جائى.» مۆمىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: مۆمىن شۇنداق بولىدۇكى، ئۇ مۆمىن قورسىقى توق، ئەمما ئۇنىڭكى قوشنىسى ئاچ. بۇنداق بىر كىشى مۆمىن بولالمايدۇ دەيدۇ. ئۆزى توق، ئەمما قوشنىسىچۇ ئاچ. بۇنداق ھالەتتىكى مۆمىننى مۆمىن دېگىلى بولمايدۇ. مۆمىن، مانا، ئۆزىنىڭكى قوشنىدارچىلىق ھەق ھوقۇقىچۇ بار. ھەتتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە نەچچە قاتار دېيىلدى. مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىپ، مۇشۇ قوشنىدارچىلىق ھەققىدە ناھايىتى جىق توختىلىپ، ھەتتاكى ۋارىس بولىدىغان، بىر-بىرسىگە ۋارىس ئۆلۈپ كەتسە، ۋارىس بولىدىغان دەرىجە بولۇپ قالامدۇ دەپ مۇشۇنداق دەپ قالدىم دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىچۇ بار. بۇ ئىسلام دىنىدا بۇ قوشنىدارچىلىق ئالاھىدە ئورۇنغىچۇ ئىگە بولىدۇ. ھازىرچۇ؟ ھازىر قوشنا قوشنىدىن قاچىدىغان ھالەتكىچۇ بولۇپ كەتتى. بۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭكى ۋۇجۇدۇمدا ئىمان بار دېسە قانداق بولىدۇ ئەمدى بۇ؟ مۆمىن مۇشتاق بولسا بولمايدۇ دەيدۇ. مۇنداق ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق بولىدۇ دەيدۇ. يەنە بىر ھەدىستە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى، ئىمام تۇرمىزى، ئەھمەد، سەھل ئىبن مۇئازىل جۇھانى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: بىر ئادەم بىر نەرسىنى بېرىشتە ئاللانى دەپ بېرىپتۇ. ئاللانى دەپ توسۇپتۇ. ئاللانى دەپ ياخشى كۆرۈپتۇ. ئاللانى دەپ دۈشمەن كۆرۈپتۇ. يەنى بېرىش، توسۇش، دوست تۇتۇش، ھەممە نەرسىنىڭ ئۆزىدە پەقەت ئاللانى دەپتۇ. ئۇنىڭ پۇلى باركەن، ئابرۇيى باركەن، كۈچى باركەن ۋە ھاكازا دېگەن مەقسەتتىچۇ قىلماپتۇ ئەمدى. قىلمىغان بولسا، مانا مۆمىن بۇ بولىدۇ. مۆمىن دېگەن ھەقىقىي مانا مۇشتاق بولىدۇ دەپ ئاخىرىدا يەنە بىر ھەدىستە، يەنى ئاللا ئۈچۈن نىكاھ قىپتۇ. يەنى ئاللا تائالا مۇشۇنداق ئادەمنى يارىتىپتۇ، ئىنسانلارنى بىر-بىرسىگە توي قىلىدىغان، توي قىلىش ئارقىلىق قىيامەت كۈنى بۇ يەردە نەسىلنى داۋاملاشتۇرۇش كېرەككەن. شۇ ئارقىلىق نىكاھ قىلسام بولغۇدەك. ھەم ئاللا تائالا مۇشۇنداق زىنانى ھارام قىپتۇ. مەن نىكاھ قىلمىسام، ئۇ چاغنىڭكى ئۆزىدە توي قىلمىسام، زىناغا ھارام ئىشقىچۇ گىرىپتار، مۇپتىلا بولۇپ قالىدىكەنمەن دەپ مۇنداقچۇ توي قىپتۇ. توي قىپ مۇشۇ ئىشنى، يۇقىرىقى ئىشنى قىلغان بولسا، بۇ ئادەم ئۆزىدىكى ئىمانى كامىل، مۇكەممەل قىلغان بولىدۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستىچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھۇبۇبۇ فىللا دېگەننىڭكى دەرىجىسى فەۋقۇلئاددە يۇقىرى. ھۇبۇبۇ فىللا، بۇغزى فىللا. ئاللا ئۈچۈن دوست بولۇش، ئاللا ئۈچۈن دۈشمەن بولۇش. بۇ ناھايىتى بەك مۇھىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىدە بۇ مەزمۇندا جىق توختىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا قىيامەت كۈنى ھېچقانداق سايە يوق كۈنلەرنىڭكى، ۋاقىتلارنىڭكى ئۆزىدە، قىيامەت كۈنىدە ئاللا ئۈچۈن دوست بولۇپ، ئاللا ئۈچۈن ئايرىلغان، مانا مۇشۇنداق كىشىلەرگە ئاللا سايە بېرىدۇ دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ يەردە ھەدىسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىز مانا ئىمانىمىز بار دەپ مۇشۇنداق داۋا قىلىمىز. مۇشۇ ئىمانىمىز بار دېگەن مۇشۇ داۋاغا ئاساسەن يۇقىرىدا ئوقۇلغان بىر قانچە ھەدىسنى توختالدۇق ۋە ئۇنىڭدا باشقا بىر قانچە يەنە ھەدىسلەر بار، خېلى جىق. ئەمدى بىز ئاساسەن مۇشۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئانداق بولغاندىكىن بىز بىر قاتارچە ئويلاپ بېقىشىمىز كېرەك. زادى ئىمانىمىز بارمۇ يوقمۇ؟ نېمە ئۈچۈن بىز يۇقىرى دېگەن ھەدىسكە ئاساسەن شۇنداق مۇئمىندە تېپىلغان سۈپەتتەك ئاشۇنداق مۇئمىن بولالمايمىز؟ نېمە ئۈچۈن كامىل، مۇكەممەل مۇئمىنچۇ بولالمايمىز؟ مانا ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر دۇنيا، بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ، ھەر يەردە بىزنى مانا نىجاتقا ئاپىرىدىغان ئەسلى ئىمانچۇ ئوتى. نېمە ئۈچۈن بولالمايمىز؟ مانا بۇرۇنقىلار ئاشۇنداق بوپتۇ. بىز نېمە ئۈچۈن بولالمايمىز؟ مانا مۇشۇنداق ئىشلار بولغاندىكىن، شۇڭا بىز بۇ يەردە بۇ دەرسىمىزدە ئىمان دېگەن نېمە دېگەن مەزمۇننى تاللاپ، بۇنى ئاساسىي دەرس قىلىشنى بىزچۇ توختالدۇق. ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە مۇئمىنلارنىڭ ئۈستىدە دېگەن، توختالغان مۇشۇ مۇئمىنلار مۇشۇنداق بولىدۇ دېگەن ئاشۇ ھەدىسىدىكىدەك بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇشقا ئاللا تائالا ھەممىمىزنى نېسىپ قىلسۇن. بىزنىڭكى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولسۇن ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات.